وے، میں تاں بکھ لڳی ٻیٹھی ہائی، ادھ کدھ کلیاں سموسے پکوڑے دا کھواویں ہا۔ وے ماہیا وے۔ اللہ دا بندہ تماشے نہ کر، میکوں سموسے پکوڑے کھوا۔ میرے ماہیا وے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ سئیں ساݙو، خیر نال تساں اشارے کریندے ٻیٹھے ہاوے؟ اساں آکھیے سے اڄ گیم کھیݙدے ہیں۔ ہاں۔ جیڑھا ہر ویسی سموسے پکوڑے کھویسی، ٹھیک ہے؟ ڳالھ چنڳی تے کائنی ہوندی، جیڑھا جا تے آوے اوکوں بندہ آکھ ݙیوے ہݨ گیم کھیݙدے ہیں بھئی، اوکوں کہیں طریقے پھسا گھنوں تے اوندے کولوں پکوڑے سموسے کھا گھنوں۔ ٹھیک ہے، چلو بھلا وی کوئی مسئلہ کائنی، لیکن سنگتی ہیں، کھیݙ پوندے ہیں گیم۔ ہاں، اے کوئی ڳالھ ہے؟ ہاں، لیکن اکھویساں میں۔ ٹھیک ہے، توں کھیݙدے پئے، کبوتر اُݙا لالی اُݙی والا کھیݙدے پئے۔ ویلے۔ کبوتر اُݙا۔ اُݙا۔ لالی اُݙی۔ اُݙی۔ طوطا اُݙا۔ اُݙا۔ پھسدے نہیں پئے، انہیں تے ہݨ کوئی نواں ڈرامہ کراں، کوئی نویں چیز آکھاں۔ کاں اُݙا۔ کاں اُݙا۔ بگ اُݙا۔ اُݙا۔ منجھ اُݙی۔ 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 نہیں، منجھ کیوں اُݙردی ہے؟ اللہ بندہ تھا، کل سموسے پکوڑے لوک کھا تے آندے پئے ہاسے، کلاس کریندے پئے ہاسے۔ دیو کو تالے، ہاں لال تاں ݙتے۔ ایہ منجھ اُݙردی دا نہ تمدی ویندی ہے، اللہ دا بندہ۔ اے ملے منجھ ہے گݙا ہے۔